اڙي ري ڇا مسئلو آ؟ ڪجهه به ناهي، مان بس ائين آيو هيم. ته پوء مانجي سر تي ڇو چڙهيو بيٺو آن؟ هل هتون دفع ٿي. حاضر صاحب حاضر. اڙي ٺوڙها تون وري ڪاڏو اچي ويو آن؟ جان نه پهچان مين تيرا مهمان هڪڙي کي ته مس مس ڊڪايو آ. او صاحب جان نه پهچان مين تيرا مهمان جي پچر هڪ سائيڊ کڻي رکو. کاڌي پيتي جي ڳالهه ڪيو نه کاڌو پيتو ٺري ويندو. مان کي اهو تو وارو آئيڊيو صفا بيڪار لڳو آ. هاڻي جاڏو جو آهين اڏهين دفع ٿي هل هتون. او صاحب مڇڙ هروڀرو مون تي ڪاوڙ ٿا ڪيو. ڪاوڙ اجائي چڱي ناهين هوندي. هاڻي سٺو ان ۾ آ ته مانجي عزت ڪيو وري موڊ ۾ اچي آئو. اوڙي ڏيڍ ڦٽيا مٽيريل کي هٿيڪو ڪر. پڪوڙا ٺري ويا نڀاڳا، صفا چريو آن، دماغ ئي خراب ٿي. اٺي ته پيٽ آ، هاڻي ته مزو وٺون پڪوڙن جو. ڪهڙي ڪتي واري لٻاڙ هڻين ٿو؟ هان؟ موڳا مون کي تنهنجي ڳالهه ڪو سمجهه نه ٿي اچي. پري ويٺا آهيون يار، اچ ته پڪوڙن جو مزو وٺون. اهو موڳو نڀاڳو اٺڻ جو نالو ئي نه ٿو وٺي. لڳي ٿو رشتي جي ڳالهه ٿو ڪري سيٺ سان. ڪرڻ ڏي رشتو ڀلي موڳو ڪري، مان ته پڪوڙن جو مزو وٺان. ڪير ٿي، ڪنهن سان ٿو ڳلهائين؟ او صاحب آهي ڪوئي ڪونه، مان پنهنجي دل ۾ ٿو ڳلهايان. مان سوچان پيو ته گڏجي کائڻ پيئڻ سان ڀاڳ لڳندو آ. گهر ۾ به ڀاڳ لڳندوئي، اوطاق تي به ڀاڳ لڳندوئي، توجي کيسن ۾ به توکي ڀاڳ لڳندو. ٽيڪجي ويندين مڇو صاحب. ٺيڪ آ، ٺيڪ آ هاڻي. هل هاڻي هل، هل تون هل. صاحب گهڻو ناراض ته نه ٿي، وڃان ٿو، کاڌو پيتو ٺري ويندو، تون پاڻ ته کاء. هاڻي ويهي سڪون سان پڪوڙا کاوان. ابڙي ابڙي پڪوڙا ڪاڏي ويا ڙي پڪوڙا پڪوڙا لڳي ٿو منهنجا پڪوڙا هن ٻنهين نڀاڳن ئي کنيا آهن. هاڻي هن ٻنهين ڏي وڃان مان. هاڻي موڳي جي قسمت، وڃي ٿو ڪٿي لڪان، ڏسان موڳي جو تماشو. وڏي مشڪل سان سيٺ کان پڪوڙا چوري ڪيا ٿسي. ائين نه جي ڏيڍ ڦٽو سڄا پڪوڙا کائي وڃي، مانجي سڄي محنت پاڻي ۾ لڙهي وڃي. موڳا جلدي پڄ، وارو ڪر. الائي ڪاڏي ويا هليا، مٿي وڻ تي ته ڪونهن ويٺا، چڙهي ڏسان ابڙي پاڙي ماکي ويٺي آ، اتي نه هوندا. هيلي ٿي، هي جتي پئي ٿي. هي جتي لڳي ٿو ٺوڙهي جي آ. هي بيوقوف چور آ. جتي وساري ويو آ هتي. هني جتي کي کڻي ٺوڙهي جي سڌو ڪڍ وڃان. ٺوڙهو به ڏئي ويو هوندو جتي ڇڏي. سيٺ صاحب وڏو سياڻو بڻجي پيو. پڪوڙن کي ته هٿ ٽچ ئي نه ڪرڻ ڏي پيو. هاڻي ڏس ڪيئن سڄا پڪوڙا پاڻ چورائي آياسي. اڙي ڏڍ ڦٽيا ڪاڏي غائب ٿي آهين؟ لڳي ٿو ته ڏڍ ڦٽيو ڪاڏي ڪم سان هليو ويو هوندو. اردو ۾ ڪهاوت آ، سياني لوگ صحيح ڪهتي هين، چوري ڪي مال ۾ بڙي لذت هي کاني ڪي. پڪوڙي کائون اڀي پيٽ ڀرون. ڏڍ ڦٽيا آتا آئي مين اپنا حصا کا لون بلڪه ساري پڪوڙي مين خود هي کاتا هون. ابڙي هي ڇا ٿي ويو سڄي محنت مانجي پاڻي ۾ هلي وئي هڪ پڪوڙو وڃي بچايائين لڳي ٿو ته ڏڍ ڦٽو سڄا پڪوڙا کائي هليو ويو. رولي نه ويم. چلو هڪ پڪوڙو ته کائي ڏسان. ان جي ٽيسٽ وٺان. ابڙي! منهنجا کلا مون کي ئي ڇو لڳن ٿا. اٺڙا! او صاحب معاف ڪر. هي وٺ هي وٺ کاء. هن پڪوڙن جو ڇا مان گهر ڏي اچار ٺاهيان وڃي. اٿي مٿي. مان کي اڳي ئي خبر هئي توهان جي اها حرام پائي آ. جيڪا منهنجا پڪوڙا کڻي ويا آوي. ٺوڙها ڀيڻ توکي خبر ناهي منهنجو نالو آ بصر هاڻي نه ڇڏيندم توکي ڪٽڻ ۾ ڪا ڪسر. پٺي تي نه ٺوڙ تي وڄايس پادر دول وانگر ها ها. مان کي پادر نه هڻو مان کي مٿي ۾ سور پوندو آ. مٿي ۾ سور پوندو آ جنهن ٽيم منهنجا پڪوڙا کاڌئي تنهنجي پيٽ ۾ سور نه پيو تنهنجي ڏندن ۾ سور نه پيو بيهه مان توکي هاڻي پڇان ٿو ته ڪيئن چوريون ڪبيون. هي ڪر بيهه هڪڙو منٽ موڳي کي مار خبر نه چار هاڻي ڀلي مار. 哎呦我的妈！